جل امڙا مڙس دنيا ڇڏي ويو آ، سوچيندي آ، ماما هن کي ڪم ڪونه ايندا، چاچا هن کي ڪم ڪونه ايندا، ڇو نه مان پنهنجي ٻچڙي جي اهڙي تربيت ٺاهيان جو پنهنجو به منهنجو ٻچڙو سڀاڻي وڏو ٿي ڪري ڪنهن جي دروازي تي نه جهڪي. او منهنجا دوست عزيز! اها امڙ ڇا ڪندي آ؟ ننڍڙو ڇهن ستن سالن جو ٻچڙو آ، ان کي چوندي آ، ٻچا اچ وضو ڪيون، امان وضو ڇاهي؟ اچ نماز پڙهه، امان نماز ڇاهي؟ اچ ته ٻچا ڏس ڪيڏو سڪون ٿو ملي جڏهن اها امڙ ٿورڙي محنت ڪندي آ. ٿورڙي محنت ڪندي آ، وضو به ٿي ويندو آ، مصلو به اچي ويندو آ، جڏهن پاڻ سان گڏ مصلو وڇائيندي آ، پاڻ بيهندي آ، پنهنجي ٻچڙي کي بيهاريندي آ، چوندي آ ته الله اڪبر ڪر ٻچا، اهو الله اڪبر ڪندو آ، نماز پڙهي ڪري ٻچڙو سوال ڪندو آ، او منهنجي جيجل امڙ ٻڌاء ته ان مان ڇا ملندو؟ اها امڙ چوندي آ، او منهنجا ٻچڙا! تون جيڪو به گهرندين توکي ملي ويندو. نماز کان پوء دعا ٿيندي آ، دعا ۾ تون اکيون ٻوٽي جيڪو به تون گهرندين ته توکي ملي ويندو. جيجل امڙ کي ته خبر اهي ته منهنجو ٻچڙو ڪهڙيون شيون پسند ڪندو آ، بسڪيٽ پسند ڪندو آ يا ٽافيون پسند ڪندو آ وغيره وغيره. جڏهن اها منهنجا دوست عزيز جيجل امڙ ٽافيون به آڻائيندي آ، بسڪيٽ به آڻائيندي آ، ساڻ رکندي آ، ٻچڙي کي چوندي آ، ٻچا اچ نماز پڙهه، اهو ٻچڙو ڊوڙندو ايندو آ، شوق وڌندو آ. شوق وڌي ويو آ، وضو ڪري نماز جي تياريء ۾ منهنجا دوست عزيز الله اڪبر ڪري نماز پڙهي ڪري دعا گهرندو آ منهنجا مولا مون کي ٽافيون به ڏي بسڪيٽ به ڏي امڙ جڏهن ٻڌندي آ جلد ۾ جلد ڪڍي ڪري مصلي جي هيٺان پيل هونديون آهن انهن ۾ هنج ۾ اڇلائيندي آ جڏهن ٻچڙو ڏسندو ٽافيون بسڪيٽ، اما اما مون کي الله سائينء ڏس ٽافيون ۽ بسڪيٽ ڏنا آهن. ها ٻچا ڏنا اٿئي ته پوء ڪا. هڪڙو ڏينهن ائين گذريو، ٻيو ڏينهن ائين گذريو، ٽيو ڏينهن منهنجا دوست عزيز پاڙي ۾ قضيو ٿي پيو. امڙ ان قضيي تي وئي آ، ان ۾ دير ٿي وئي، ٻچڙو راند روند ۾ ٿي ويو. جڏهن ٻچڙو آيو آ، ڏسندو آ گهر ۾ ڪير به موجود ڪونهي ڪو. امڙ کي تڙپر لڳندي آ، منهنجو ٻچڙو اچڻ تي آ، راند تي ويل آ، هوڏانهن امڙ به ايندي آ، هوڏانهن ٻچڙو به ايندو آ. چوندو آ ته جيجل امڙ ڪانهي ڪا، جي جيجل امڙ روز گهرڻ سيکاريو آ، جيڪا روز پنڻ سيکاريو آ، اڄ ان کان ئي ٿو گهري ڏسان، بک به ڏاڍي لڳي آ. وضو ڪندو آ، جيئن تيئن نماز پڙهي ڪري چوندو آ، منهنجا مولا اڄ مون کي بک ڏاڍي لڳي تئي، مون کي مانڙي کاراء. ان اڃا آمين به ڪونه ڪيو، مٿان جبرائيل اچي ويو، جنت جا طعام اچي ويا. جنت جا طعام اچي ويا. جيجل امڙ آئي دروازو کولي ته خوشبوء جا هٻڪار ڏسين ته ام ٻچڙو کائي رهيو آ. اي ٻچا ڪنهن کان پني آيو آهين؟ ڪٿان هيء ماني آندي اٿئي؟ منهنجي امڙ اچ تون به اچي کا جنهن کان روز پنڻ سيکاريو اٿئي ان کان پني آيو آهيان. ان امڙ جيڪڏهن ٿوري.